چو بازو یہ شفاعت را کشائی بر گنہگارا مکن محروم جامی را درا آ یا رسول اللہ. فرمائی اے اللہ رسول پورز دا محشر چکل گنہگارانو پسرونو باندے دا شفاعت لاس را کاگے. فرمائی دا عبدالرحمن جامی دے چہیر کڑا ہے دغ مسکین باندے ہم دا شفاعت لاس خام خارا. دا عشق و محبت یو کلام اولی کلو روان شو دا حج پنید باندے. ما عزت مندو قدر مندو دے اغی زمانے بادشاہ تا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم پہ خوب کے تشریف راوڑی اور توائی دغا سے یو کسرا روان دے گورے چتر نرا تیر نش مدینے تا واپس اک. ما عزت مندو واپس اکڑو پا بلکال باندے بیا دے سپا پٹا باندے سہولیا مولیاء بدل اکڑا بیا دے مدینے گورنر تا نبی علیہ السلام پا خوب کے ورغے وی بیا اغا کس را روان دے داسی داسی حلیاء بدل کڑے دا گورے مدینے تے چرا پرے نک دے واپس کا دویم زل بیا واپس کڑلو. ما عزت مندو دریم زل بیا بوسو بوجھ تے زان دن نکڑو چاڑو پتہ نہ اورتا ہو لگی. اللہ محبوب بیا اغ مدینے گورنر تا پا خوب ورغے وی دے زل بوسو بوجھ تے زان دن نکڑے دے راوی باسا واپس کا. اغا وی قربان دا ولی بار بار دا سڑای رازی او تاسو واپس کوئے بار بار دا سڑای رازی او تاسو واپس کوئے ولی محبوب کریم ورطا فرمائی دے یو نات یا کلام لکلائے دے یو دا سے نات لکلائے دے چھ دا نیت کڑے چھ زبا دا خپل حبیب خواتا ویما او چھ کلا دے راشی او دا اوئی نو ما باندے لازم دی چھ زبا روز رسول نا لاس ور باسم او دا سربا مسافیہ کوما نو چھ زل لاس ور باسم خلق پا فتنہ کے پریوزی دے لجاتا زدہ ازانتا نا پریک دو. دمرا محبت دمرا مدینہ منورے جانان سر محبت اغی علاقے سر محبت. شیخ عبدالحق محدث دہلوی رحمت اللہ علیہ فرمائی چھ مال استرگو نا دا حدیث تیر شو چھ اللہ دے مدینہ پا خورا کے ہم شفائی خود دا. فرمائی لس ورز ورز میں اشوب چشم استرگو میں اوخ کے قول کتاب میں نو شو کتلا مطالعہ میں نو شو کولا درس میں نو شو کولا بس نیت میں اکڑو دا عمرے روان شما چھ سنگ محبوب پا دے وطن باندے خطا کے دما فوراں میں خور رواخ استے پسترگو میں اوے مگلے. فرمائی بس آغا مگلو چھ رب کریم زما آشوب چشم مرض ختم ہو فرمائے لو. مونگ تا خو سلف صالحین دا محبت را کڑائے دی مونگ تا خو دا عشق جامون رسکلی دی. ما عزت مندو قدر مندو بیا تاسو خبر چھ محبوب دنیا نا پردو فرمائے انسانانو محبت خو پریک دا زناورو کم محبت و نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم اخچوا اغا ہم سو ورزو بعد امڑشوا او نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم کم دراز گوش باندے یافور باندے چھ سواری کولا اغا یافور ہم درے ورزے بی بی عائشہ مبارک پکور کے اولاد اولو سترگونے اوخ کے توئے دے سترگونے اوخ کے توئے دے او نس خوری او نس کی بس درے ورزو بعد مدینہ منورے کوئی تا بس چلانگ لگاو کرو ٹوپی ہوا حلو او زانے مڑ کرو. دا سے محبت خدا اعلیٰ چچا ما عزت مندو قدر مندو دے طرف تا توجہ اکڑا دے طرف تا توجہ اکڑا بس دا اغ انسان دنیا ہم خیستہ دے اغ انسان آخرت ہم خیستہ دے. خو افسوس دا دے چھ مونگ پا غفلت کی پراتیو مونگ تا دا اولاد محبت خکاری گی مونگ تا دا کور والو محبت خکاری گی مونگ تا دا گاڑی محبت خکاری گی مونگ تا دا بنگلے محبت خکاری گی مونگ تا دا کاروبار محبت خکاری گی. خو تراشا تا محبوب کریم صلی اللہ علیہ وآلہ وسلم محبت خلق صحابہ کراموں نے تپوسو کا